اڄ ڀتار جيوڻ خان اچي ٿو، انصاف جو جٺ ڪرڻي آ. انصاف جو جٺ ڪري جيڪو نه هن کان پئسا ڪڍڻا آهن. ڏسون اڄ پئسا گهڻا جيب ۾ چائي کڻندو آ. اڙي سوٿن لائي اٿي. 10,000 ڏي مري وڃڻو آهي. وٺڻ ڇا ٿي؟ 10,000 ڏي مري وڃڻو آهي ڪرايو ڪري. ڇورا هي عمر آ تنهنجي مرڻ جي. سائين مري وڃڻو آهي ڪرايو ڪري هن پئسا ڪونهن يار. ڪڏ ڪو مري وڃي. ها ڪو مري وڃي. پوء چنڊ سوٿڻ ته ڇڏ نه. جا ورتي يار گڏ ويندو ڪر. نه ته 10,000 ڏي مان ڪونه ٿو چڙهجڻ ڏيان. هي ڪهڙو ماڻهو ٽڪري ويو آ. ڀتا 10,000 ڏي ڀتا ائين نه ڪر. ها ڇڏ توکي مان ڏيان ٿو ڇڏ سوٿڻ کي ڇڏ. ويندو ڪر ويندو مان ائين ڪونه يار افسوس آ. ڀتارن تي اعتبار ڪونهي يار تون 10,000 پهريون 10,000 ڏي پوء. لڳي ويا. ڀلي جيڪو هجي بابا ڀتا 10,000 ڏي ڏاڍو 10,000 ڏي يار تنگ نه ڪر. يار مان ٿڌا ڏيندو مان 10,000 ڏي. اڙي لهي ويندي چنڊا. برابر ڪونهي پتا 10,000 ڏي يار ڀتا 10,000 ڏي تنگ نه ڪر. ها ڇڏ ڇڏ ڏيان ٿو ڇڏ ڇڏ. چنڊا سڄي استري خراب ڪري ڇڏيائين. ڪاڏانهن اچي ڳاٽي لڳو. سولر واري استري ڪرائي ويندو آهيان. هاڻي ڪاڏي ويندين تون؟ هاڻي مان کي مري وڃڻو آهي. مري وڃين؟ ها. چنڊا عمر ٿي مرڻ جي. ڪو مري ڪونهي ڪو مري ويندم ڪو مري 10,000 ڏي. ڪو مري وڃي؟ ها. 10,000 نه هجن ته پوء؟ 10,000 نه هجن 10,000 ڏي هجن نه هجن جاڏو هاڻي 10,000 ڏي بس. اڇا. ها مري باقي رهيو 500 1000 ته ڪونهن 10,000 لڳندا 10,000. هاڻي جي. هي وٺ بابا پئسا وٺ جان ڇڏائي تون. او ڀتار رک رک پئسا. ڇو وري؟ مان چيو ڏسون ڀوتار ٻاهر لوڏيندو ايندو آ، پئسا هٿ سان لاهي ڪونهي ۽ جيبا خالي ڪيو ايندو آ. پر هينئر تو وٽ آهن. مڙئي اسان اهي توکي آزمايون پيا. اهڙو واقعي ڀوتار تو وٽ پئسا آهن لوڏي؟ نه نه اهڙي ڪا ڳالهه ناهي حڪم ڪر بابا. نه سائين نه مهرباني يار مان آزمايان پيو ڀوتار تو وٽ يار واقعي پئسا آهن. مان چيو ڏسون هي ٻاهر لوڏي ايندو ايندو هاڻي ڊڄائي ڇڏي مان کي. مان چيو متان هوا تي ائين لڙندو ايندو آ مان کي ڪهڙي خبر جو تو وٽ پئسا هيا. نه نه مال جام آ. اڇا ٺيڪ آ بس مهرباني سائين ڀوتار. ها ٺيڪ آ. چڱو چڱو. ڀول سي اگر ڪوئي ڀول هوئي هو تو ڀول سمجھ ڪر اسي ڀول جانا اري ڀولنا صرف هماري ڀول ڪو ڪهين.